بڑا شور ہے پاݨی دا، بڑی سپیڈ نال پاݨی ویندا پیا۔ شور ݙیکھو پاݨی دا، ایہ محسوس تھیندے کہ اے پل کوں کوہ سٹیندے، اے ہیڈ دے۔ میں تہاکوں دوستو، میں ہیں ٹائم پل 82، پل 82 تھی ویندے ترنڈے کنوں تقریباً 9 کلومیٹر دی دوری تے، تے للو والی موری کنوں تقریباً کوئی 15 کلومیٹر دی دوری تے۔ اے تساں ݙیہدے پیو پل 82 ہے، پل 82۔ زندگی ہک پندھ ہے، ہر کوئی پندھ کریندا پئے۔ میں وی تہاݙے آلی کار زندگی دا پندھ کریندا پیاں۔ میں پاندھی آں، پندھ کریندا رہ وینداں، علاقے وسیب تہاکوں ݙکھیندا رہ وینداں۔ سفر میݙا مشغلہ ہے، او میں کریندا رہ وینداں۔ سفر میݙا جنون ہے، پندھ میݙا جنون ہے، جیڑھا او میں کریندا رہ وینداں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، کیا حال ہن؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت سیٹ ہے؟ دوستو، اے جیڑھا تہاکوں علاقہ ݙکھیندا پیاں، اے سامݨے آ ڳئی وے نہر، ٻہوں وݙی نہر ہے۔ اے ہیڈ پنج نند توں آندی پئی ہے۔ ہک ہیڈ پنج نند تحصیل علی پور، ضلع مظفر گڑھ دے وچ ہے۔ تے ہک جیڑھی ہے، اے اڈا بلوچاں، اے تقریباً کوئی ترنڈا کنوں 9 کلومیٹر دی دوری دے اتے ہے تے للو آلی موری کنوں 15 کلومیٹر دی دوری تے ہے۔ اتھاں پنج نند نکھتے پن، پنج نہراں نکھتیاں پن، جیڑھیاں تساں ݙیہدے پیو، نور والا، اچھا، ترنڈے، اچھا، نور والا، اچھا، تہر آلی، ایں پاسے اے نہراں نکھتیاں پن۔ پنج اتھاں کر نہراں ہن، جیڑھیاں علاقے کوں سیراب کریندن۔ اینکوں پل 82000 آہدن، پل 82000، ہیڈ 82000 وی آہدن، ہیڈ 82000 وی اینکوں سݙیندن۔ اے تہر آلی اتھوں کر تقریباً 4 توں 5 کلومیٹر دی دوری دے اتے ہے، تے نور آلا اتھوں کر تقریباً 2 کلومیٹر دی دوری دے اتے ہے۔ ٻہوں ہی خوبصورت علاقہ ہے، اے تساں ݙیہدے پیو۔ بڑا شور ہے پاݨی دا، بڑی سپیڈ نال پاݨی ویندا پیا۔ شور ݙیکھو پاݨی دا، ایہ محسوس تھیندے کہ اے پل کوں کوہ سٹیندے، اے ہیڈ دے۔ میں تہاکوں اے ہیڈ جیڑھی 82000 ہے، اے ضلع رحیم یار خان دے وچ وی آندی ہے تے ضلع بہاولپور دے وچ وی آندی ہے۔ اڳے تے ڄلدوں تہاکوں ݙکھینداں میں، تہاکوں نالے وی ݙکھینداں کہ بھئی کیڑھے کیڑھے پاسے کیئیں نالے نکھتے پن تے پاݨی کیڑھے کیڑھے پاسے ویندا پئے۔ جیئیں ہیڈ پنج نند علی پور آلا ہے، اے وی پنج نند اتھوں نکھتے پن، پنج نہراں نکھتیاں پن، جیڑھا علاقے کوں، مختلف علاقے کوں سیراب کریندیاں پن۔ اے اتھاں مچھی گھر دے پوائنٹ we بݨیے ہوئے ہن۔ ٻہوں سوہݨا ہک ماحول پیدا کریندا پئے اے چوک۔ اے پہلا نند آ ڳئے وے، ہک پروں وے پئے ہک پہلے، اے ݙوجھا وے، تے اے ہے وے تریجھا، تریجھا نند ہے وے نالا، تے اے اڳوں اوسے وے، اے ہے وے چوتھا نالا، جیڑھا تہر آلی ویندا پئے۔ اے ہݨ اڳی تے اے سارے مچھی دے پوائنٹ ہن۔ سجھ نکلدا ودے اڄݨ، تقریباً ٹائم ہے 7 دا۔ تے میں سفر کریندا پیاں اڄݨ۔ میں اڳی تے تہاکوں علاقہ ݙکھینداں، سامݨے سی پیک پئے، جیڑھا سدھا للو آلی موری تے ویندے۔ تقریباً اتھوں جیڑھا فاصلہ ہے، 15 کلومیٹر دی دوری دے اتے ہے للو آلی موری۔ اے سامݨے سی پیک پئے وے، ارد گرد درخت ہن جیڑھے ٻہوں ہی خوبصورتی اچ اضافہ کریندے پئے۔ اے سامݨے سی پیک ہے، ݙٹھے وے گݙیاں ویندیاں پئن۔ تے اے نالا، نال دے نال نالا گزردا پئے تے نال سڑک ہے تے نال گھر ہن، جیڑھا ٻہوں خوبصورتی اچ اضافہ کریندے پئے۔ میں اتھاں کر واپس مڑداں پچھی تے، تے ول انداں تہاکوں ولا دوبارہ ماحول ݙکھینداں۔ اے سامݨے سی پیک ہے، تہاکوں ݙکھاوݨا سی پیک۔ اے جیڑھا تہر آلی اچ نکلدا پئے، جیئیں 5 کلومیٹر دی دوری دے اتے اڳوں تہر آلی، میں واپس مڑدا پیاں۔ تے دوبارہ تہاکوں ماحول ݙکھیندا ولا۔ اے تھی ویندن ہݨ مچھی دے پوائنٹ۔ جیئیں دریا ہیڈ پنجند دے اتے، تحصیل علی پور، ضلع مظفر گڑھ دے اتے، اے ہن مچھی دے ٹھیہے ہن، اتھاں وی مچھی دے ٹھیہے ہن۔ اے میں تہاکوں ݙکھینداں، اتھیں کر کھڑ تے میں ݙکھینداں، تہاکوں مکمل ویو ݙکھینداں۔ تے انشاءاللہ تہاکوں مزہ آوسے، چس آوسے۔ انشاءاللہ مکمل ویڈیو کوں ݙیکھسو، لائک کریسو، شیئر کریسو، تہاݙی مہربانی ہوسے۔ تے انشاءاللہ تہاکوں چس آوسے۔ میں اتھیں کر کھڑدا پیاں، اے سارا ماحول تہاکوں میں اتھاؤں دا ݙکھینداں، سارے ویو ݙکھینداں۔ اے جیڑھا آندا پئے، اے ہیڈ پنجند توں پاݨی آندا پئے وے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، کیا حال ہے؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت سیٹ ہے؟ دوستو، تساں ݙیہدے پیو میݙا پیج وکھرا ولاگر تے یوٹیوب the channel وکھرا ولاگر۔ دوستو، میں ہیں ٹائم پل 82، پل 82 تھی ویندے ترنڈے کنوں تقریباً 9 کلومیٹر دی دوری تے، تے للو والی موری کنوں تقریباً کوئی 15 کلومیٹر دی دوری تے۔ اے تساں ݙیہدے پیو پل 82 ہے وے، پل 82۔ اے جیڑھا پاݨی آندا پئے، اے جیڑھا دریا آندا پئے، ہک ٻہوں لمبی نہر ہے، اے آندا پئے وے ہیڈ پنجند آلے پاسوں، ہیڈ پنجند آلے پاسوں۔ تہاکوں پتہ ہے میں سفر کریندا رہ وینداں، ایندے چوں پنج نہراں نکھتیاں پئن، جیڑھیاں علاقے کوں سیراب کریندیاں پئن۔ ہک نور آلے ویندی پئی ہے، ہک تہر آلی ویندی پئی ہے، ہک ترنڈے ویندی پئی ہے، ٻئی وی ہک ویندی پئی ہے، او وی نور واہ، او وی اݙیں دو ویندی پئی ہے۔ میݙے پچھوں جیڑھے ݙیہدے پئے ہو تساں، 82000 پل ہے تے ٻہوں ہی خوبصورتی دا حامل ہے علاقہ۔ دوستو، تہاکوں سیر کروینداں، ایندی چس چیسو، انشاءاللہ تہاکوں مزہ آوسے۔ دوبارہ میں اپݨا موٹر سائیکل سٹارٹ کریندا پیاں۔ اے جیئں درخت ہیڈ پنجند دے اتے سکے ہوئے کھڑے ہن، ݙٹھے وے خوبصورتی اچ مزید اضافہ کریندے پئن۔ ٹھیک ہے، کوئی بیماری دی وجہ کنوں اے سک ڳئن، لیکن انہیں کوں سکݨا نہ چاہیدا ہا تے خوبصورتی اچ مزید اضافہ تھی ویندے۔ اے ݙٹھے وے تساں، اے میں دوبارہ آ ڳیا ہیڈ 82000۔ او ہیڈ پنجند تے اے ہیڈ پنجند، اتھاں وی پنج نہراں نکھتیاں پئن، اے وی 82000 ہے وے۔ پاݨی کوں بھڄدا ݙیکھو تساں، سپیڈ ݙیکھو پاݨی دی، شوکدا پاݨی پئے، شور ہے اتھاں کر، بڑا شور ہے اتھاں کر۔ ہک نہر نما نکھتی پئی ہے جیڑھی ہیڈ پنجند توں آندی پئی ہے، ٻہوں وݙی نہر ہے جیڑھی اتھاں کر تقسیم تھیندا پئے پاݨی۔ اے ہک اݙا بلوچاں آلے پاسے تے اے جیڑھا ویندا پئے نور آلے پئے ویندا پئے۔ اگر اے سائیڈ گھدی ویسو، نالے آلی یا سائیڈ گھدی ویسو، اتھوں سفر اگر کریسو تاں ٹاپو ٹاپ اگر ویسو پئے تاں سدھا تساں ترنڈے آلے بائی پاس تے چڑھ ویسو، ترنڈے آلے روڈ تے چڑھ ویسو، جتھاں سی پیک نکلدا پئے، جتھاں کراچی آلیاں بساں آ تے رکدین تے چھڑیندین۔ اے اتھائیں جیڑھا نالا ٹپدا پئے تے پل بݨیا پئے، تساں اتھائیں ونڄ نکلسو۔ تے میں جیڑھی اے سائیڈ گھدی وینداں، اے وی ٻہوں خوبصورت علاقہ ہے۔ اے نور واہ آلے پاسے ویندا پئے۔ ݙیکھو تساں اڳی تے، ٻہوں ہی پیارا علاقہ ہے، میکوں تاں مزہ آ ڳئے۔ بقایا دوستو، جیئں محبتاں ݙکھیندے وے، ایئں محبتاں ݙکھیسو۔ میݙے پیج وکھرا ولاگر تے یوٹیوب دے چینل کوں سبسکرائب کریسو تے پیج کوں فالو کریسو۔ دوستو، مہنگائی دا دور چلدا پئے، پٹرول ٻہوں مہنگا ہے تے میں تہاݙی محبت اچ سفر کریندا رہ وینداں۔ جیئں تساں محبتاں ݙکھیندے وے، میں وی کوشش کرینداں پئے دوستیں کوں نواں علاقہ ݙکھاواں، نواں وسیب ݙکھاواں، نواں شہر ݙکھاواں، نواں پنڈ ݙکھاواں، نواں دیہات ݙکھاواں۔ ڈھیر میݙے دوست ہن، آہدن، "یارا چس چوا ݙتی، اے علاقہ ساݙا کائنا ݙٹھا ہا، اساں سݨدے ہاسے جو بھئی اے علاقہ کیئں ہوسے۔" لیکن میں تہاکوں ݙکھا ݙینداں اتھیں کر ونڄ تے۔ بقایا جیڑھے پردیس اچ کھڑے ہن، اے انہیں دا علاقہ وی ہوسے، انہیں دے گھر وی ہوسن اتھاں کر۔ ویڈیو کوں لائک کریسو، اپݨی محبت دا ثبوت ݙیسو، زیادہ توں زیادہ شیئر کریسو، ویڈیو کوں لائک کریسو، اچھے اچھے کمنٹ کریسو، محبتاں ݙیسو، لو تھی ڳیا۔